خوبصورت جیہا نیو ادر ولاگ سرائیکی، ہک نیو سئیں، ہک نیو سرائیکی ولاگ کر گھدے شروع اپݨا پیارا جیہا چینل پاک ولیج لائف دے پیارے نظارے۔ خوبصورت جیہی آواز نال تساں سارے یار دوست احباب سنگت ساتھ کوں، ساݙے پیارے جیہے ویور جتنے وی ساکوں پیار محبت کرݨ والے ݙیہدے پئن، انہاں سارے کوں ساݙے طرفوں السلام علیکم تھی ڳیا ڈھیر سارا۔ خوبصورت جیہے نظارے، گھر کھڑے ہاسے، صبح صبح the time ہے، سورج نکلا ہے بڑا پیارا تے مٹھی مٹھی دھپ ݙیندا پیا ہے تے میں تاں بڑا سرور آندا پیا ہے۔ تے اساں اتھائیں کھڑے کھڑے اساں کر گھدے اپݨا ولاگ سٹارٹ۔ جتنی وی سنگت ساتھ یار دوست احباب نیو نیو آئے ہوئے ساݙے چینل تے، انہاں دے کول ویلکم تھی ڳیا انہاں دا ڈھیر سارا ساݙے چینل تے۔ نیو ولاگ سٹارٹ کرینے، ݙیکھݨ کیتے خوبصورت جیہا بیل آئیکن گھنٹی پریس کریسو، ہر آوݨ والا نوٹیفکیشن تہاکوں ملسی رہندا۔ ساݙا چینل سبسکرائب کرݨا کیونکہ سنگت تہاکوں ضروری ہوندا ہے، کیونکہ ہر تہاکوں نویں نویں پیارے پیارے خوبصورت جیہے سرائیکی ڳالھیں، سرائیکی ولاگ ݙیکھݨ کوں ملسن رہندے ساݙے پاک ولیج لائف تے، کیونکہ ساݙا پاک چینل ہے، پاک ولیج لائف ہے تے پیارے پیارے نظارے ݙکھیندے رہنے۔ اساں گھر کھڑے ہاسے، پیٹ پوجا کیتے، ول اساں کم کیتے، دوجا اپݨا ولاگ سٹارٹ کیتے تے چلدے پئے ہیں ٻاہر، چل کے تہاکوں ماحول ݙکھیسوں، پروٹوکول ہوسی خوبصورت جیہا ہوسی۔ سلو ٻولݨ دی اے ریزن ہے کہ صبح صبح the time ہے، ڳلا ذرا ٹائٹ اور لیول تھیا کھڑے، ناشتہ پیٹ ٹائٹ کر کے تے ماحول فل ہے۔ تے باقی چلسوں ٻاہر، چل کے تہاکوں نظام ہی ݙکھیسوں خوبصورت جیہاں، روزی روٹی وی کریسوں اپݨا سلیم کھوکھے والا بھرا، چل کے کھوکھا کھلینے، روزی روٹی وی کرینے۔ تہاکوں پیارے پیارے نظارے وی ݙکھیسوں سرائیکی دے۔ باقی ساݙا ولاگ سکپ نہیں کرݨا، ویڈیو پوری واچ کرݨی ہے اور تہاکوں پسند آسی پیارا جیہا رائے ݙتے کرو کمنٹ کر کے، تہاکوں ساݙے ولاگ کیسے لڳدے نے سرائیکی دے۔ خوبصورت جیہے دروازے نال کھڑ کے سٹارٹنگ کیتے ولاگ دا، تساں کریسو ہک لائک، فالو، شیئر، سبسکرائب۔ ساݙا فیس بک پیج وی ہے سلیم کھوکھے والا، او وی شودا میں رلدا ودے، دھکے کھاندا ودے رستے اچ، اوکوں وی فالو کر گھدا کرو ونڄ کے۔ جیڑھا یار دوست احباب ساݙا چینل تے اتھاں ویڈیو نہیں ݙیکھ سڳدا، او ساݙا اپݨا پیارا پیج، فیس بک پیج سلیم کھوکھے آلا، اتھاں وی تساں فالو سبسکرائب کریسو، اتھاں وی تہاکوں ساݙے سرائیکی ولاگ ݙیکھݨ کوں ملسن رہندے، پیارے پیارے اور مزیدار لیول دار ویڈیو۔ سر زیادہ نہیں سکھاندے، چلدے ہیں ٻاہر، چل کے تہاکوں ݙکھیسوں ماحول اپݨا پیارا جیہاں خوبصورت جیہاں نظام۔ تے اے ایویں دا سورج، میں آہداں کہ چس پئی آوے، مٹھی مٹھی دھپ پئی لڳے، نمی نمی چاہ دا کپ ہووے تے اتوں سرور پیا آوے۔ ٹھیک ہے سنگت، رہسو نال نال، چلدے ہیں ٻاہر ٹریول کر کے تہاکوں ݙکھیسوں ماحول۔ سنگت گنگا آیا ودے ساݙے کول لش پش کر کے تے آہدے ساݙی ویڈیو بݨاؤ، ساکوں ولاگ وچ پاؤ۔ سݨو، اے آہدے وی آئی پی۔ پرلی سائیڈ توں نا روشنی زیادہ نا، اس گھروں ایندا چہرہ کلیئر نہیں نظردا پیا۔ اے ساݙا گنگا ہے علاقے دا، ساݙا کم شم کریندے، ماحول بݨیندے وی آئی پی۔ چیک کرو سنگت، ہے تیری ہے کمال ماحول ہے نا۔ باقی ماشاءاللہ آ ڳئے اسے ٻاہر، ٻاہر دا تے موسم تے ویدر تاں اوہو ہے۔ ساݙا ماشاءاللہ دوست سلو نال آیا ہے وی، تے اساں آپ ہی تے سارے یار دوست احباب سب کٹھے ہیں۔ تے اللہ پاروں خیر، ماحول سنگت اوویں چلدا پئے۔ پچھلی سائیڈ تے مستری لڳا پئے، پچھدا پیا تے پچھے کیا تھیندا پئے، اساں آکھیا کم تھیندا پئے بیک سائیڈ تے، کہندے گھر لڳا ہے نا مستری۔ ایݙوں والا او سکول والے ٻال رکشے وی آئے ہوئے سارے۔ تے بکلم اپݨا بھرا سلیم کھوکھے والا کھوکھا شوکھا کھول کے تے فل پروٹوکول تے ماحول نال۔ تے باقی اللہ چنڳائی کریسی، تساں نال جڑے رہو۔ باقی انشاءاللہ نال رہسو۔ تے ہݨ ماشاءاللہ کٹنگ شٹنگ خط شط کروایا سی نا سارے سلون توں۔ تے آہدا پئے۔ کیا بات ہے۔ اے وی اللہ دا نبی ہے، ٻیا کیا ہے۔ رنگ لڳے پئے، سجائی پئے ماحول۔ چلو رہسو نال نال، میں کہ چھوٹا جیہا سرپرائز تہاکوں ویڈیو دے وچ اے گنگے دی وی سݨواواں۔ سنگت، اے چیک کرو نظام، میں آہداں کیا بات ہے۔ اے لچھے بݨدے پئن پتیسا۔ بزرگ ہوری گھیڑی ویندن، ہتھی گھیڑی ویندن، تے اتوں پتیسا بݨ ویسی، چیک کرے، کڑیسن ہݨے۔ اے او چیک کرو، کیا بات ہے۔ گرم گرم مشین ہوندی ہے نا، تے اوندے نال پتیسا بݨ ویندا رہندے۔ میں آہداں کیا بات ہے۔ ایہدے پئے وینا بزرگ ہوری ہتھ ولٹیندے پئے ہن۔ اے وی سرائیکی ماحول دی اپݨی خوبصورتی ہے۔ چارپائیاں والی ریڑھی ہے، اتے ہتھ نال چرخہ گھڑیندن تے ماشاءاللہ تے لچھا تیار تھی ویندے۔ کیا بات۔ نیو ڈیزائن ہے سنگت، خوبصورت لڳے۔ میں آہداں کہ ݙسائے پیارا جیہا رائے ݙے کے کمنٹ اچ کیسا سیٹ اپ ہے۔ اے ول چلیندے پئن تے ول بݨسی لچھا۔ کیا بات ہے، میں آہداں کیا بات ہے، ماحول ہی ماحول ہے۔ او پرلی سائیڈ تے ہل مہیندا ودے ول۔ ماشاءاللہ، اللہ نصیب کرے، محنت حلال ہی کوں آہدن سنگت۔ چیک کرو سنگت، ساݙا احمد چھوٹا جیہا چھٹا آندے وے، پتہ نہیں کیڑھی خبر چائی آندے جی۔ ہاں بھائی، حکم کر۔ نک ہی نہیں صاف کیتا، نک تاں صاف کریں ہا۔ اے بابا ہے، بابا۔ کون ہے؟ بابا، بابا۔ تے باقی سنگت آ ڳئے سے ماشاءاللہ کافی دیر بعد گھم گھما کے تہاݙے نگری دے وچ ولا خوبصورت جیہے اپݨے پیارے ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ شاماں ہی پے ڳئیاں تے ولاگ بھی اساں ماشاءاللہ اپݨی منزل تے لے ڳئے سے، خوبصورت جیہا ولاگ۔ تے اس سائیڈ تے ماشاءاللہ ساݙا چوک ہے تے بقلم اپݨا کھوکھا سلیم کھوکھے آلا۔ پیارا جیہا کمنٹ کر کے رائے ݙیسو کہ تہاکوں ساݙے ولاگ کیسے لڳدے ہن۔ فی الحال تاں اساں ایویں اتھائیں اپݨے کیبن تے ولاگ بݨائی پئے ہیں تے لیکن ناراض نہ تھیوے، لیکن ناراض نہ تھیوے، تہاکوں ایویں پیارے پیارے ولاگ ݙکھیسوں راہندے ولیج لائف دی، خوبصورت جیہے نظارے تے پیارے پیارے۔ تے کوئی غلطی کوتاہی ہووے تے اپݨی پیاری جیہی رائے کریسو کہ سلیم بھائی فلاں غلطی کریندے ہوندے وے تساں ولاگ دے وچ۔ تے ساݙی احباب سنگت دے اڳوں ساݙی ریکویسٹ ایہا ہوندی ہے کہ ساݙا چینل سبسکرائب کر چھوڑیسو، فالو کر چھوڑیسو، شیئر کریسو۔ ہر آوݨ والی نوٹیفیکیشن تہاکوں ملسی راہندی۔ ساݙے پیارے ولیج لائف دے پیارے پیارے نظارے آندے۔ زندگی رہ ویسی رہسو نال نال تہاکوں خوبصورت جیہے ولاگ اڳاں ݙکھیسوں راہندے۔ کوئی غلطی کوتاہی دی ولا معذرت۔ باقی سنگت گھنسوں ولاگ دے نال پیاری جیہاں شاماں دے نال اجازتاں۔ زندگی بخیر، ول ملسوں تہاکوں کل خوبصورت جیہے پاک ولیج لائف دے پیارے نظاریاں دے نال نال۔ ٹرین گاڑی آندی پئی، تہاکوں ٹرین گاڑی دا تھوڑا نظارہ ݙکھینے اور ساکوں ݙیسو اجازتاں، کوئی غلطی کوتاہی ہوسی تاں معذرت کریسو۔ اور زندگی بخیر، اللہ نگہبان۔